ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 8-ئاينىڭ 15-كۈنى، ھەپتىگە شەنبە. ئەمدىكى ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداش. جىددىي ۋەزىيەت ئۆرلەشكە باشلىدى. ئازادلىق ئارمىيە تەيۋەن بوغۇزىدا ھەربىي مانېۋىر ئېلىپ باردى. تەيۋەن راكېتا سىناق قىلدى ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 14-كۈنى تەيۋەن مەركىزىي ئاگېنتلىقىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تەيۋەن جۇڭگو مۇناسىۋىتى جىددىيلەشكەن بىر پەيتتە، ئازادلىق ئارمىيە شەرقىي رايون ھەربىي قىسىملىرى 13-كۈنى تەيۋەن بوغۇزىدا جەنۇبتىن شىمالغا ئىككى بۆلەكتە ئەمەلىي ئوق بىلەن ھەربىي مانېۋىر تەشكىللىدى ۋە تەشكىللىگەنلىكىنى ئېلان قىلدى. تەيۋەننىڭ ئالاقىدار ئورگىنى، يەنى جۇڭشەن تەتقىقات ئورگىنى ھەم شەرقىي دېڭىز رايونىغا راكېتا قويۇپ بېرىپ سىناق قىلدى. راكېتانىڭ ئۇچۇش ئېگىزلىكى چەكسىز ئېگىزلىك دەپ كۆرسىتىلدى. جۇڭگونىڭ باياناتچىسى جاۋ لىجيەن 14-كۈنى مۇخبىرلارنىڭ سورىغان سوئالىغا جاۋاب بەرگەندە مۇنداق دېدى: ئالدىنقى سەپ ھەربىي قىسىملىرى تەشكىللىگەن چارلاش ۋە مەشىقلەندۈرۈش پائالىيەتلىرى تەيۋەننىڭ نۆۋەتتىكى ۋەزىيىتىگە ۋە دۆلەتنىڭ ئىگىلىك ھوقۇقىنى قوغداش ئېھتىياجىغا قارىتىلغان مۇقەررەر ھەرىكەتتۇر. دېمەك، بۇ جۈملىدىن چىقىۋاتقان پۇراق نېمە، ۋەتەنداش؟ ھەربىي ھەرىكەت قىلدۇق، قىلىمىز دېگەن گەپ جۇمۇ. ئۇرۇش رايون ھەربىي قىسىملىرى ھەر ۋاقىت ھوشيارلىق بىلەن تەييار تۇرۇپ، بارلىق تەدبىرلەرنى قوللىنىپ، تەيۋەن مۇستەقىللىقى پەيدا قىلىپ، دۆلەتنى پارچىلىماقچى بولغان ئىغۋاگەرچىلىك ھەرىكەتلىرىگە قەتئىي زەربە بېرىپ، ئىگىلىك ھوقۇق ۋە زېمىن پۈتۈنلۈكىمىزنى قەتئىي قوغدايمىز. مانا بۇ باياناتچى جاۋ لىجيەن، جۇڭگونىڭ باياناتچىسى جاۋ لىجيەننىڭ ئىرادىسى ۋە ئىرادىسىنىڭ پىكىر بىلەن ئىپادىلىنىشى. تەيۋەننىڭ سابىق پىرېزىدېنتى ما يىڭجيۇ مۇنداق دېدى: جۇڭگو تەيۋەن مۇناسىۋىتى ياخشى بولمىسا، مانا مۇشۇنداق ئىش چىقىدۇ. دېمەك، بۇ بىر پىكىر. ئۇ بۇرۇنقى سابىق پىرېزىدېنت تەيۋەننىڭ. بۇ بىر ئۇنىڭ ئۈچۈن ئېيتقاندا بىر پىكىر. بىراق تەيۋەن مەمۇرىيەت باشلىقى سۇ ۋەنجاڭ تەنقىد قىلىپ مۇنداق دېدى: بېيجىڭ ھەربىي كۈچ بىلەن ھەرىكەت قىلىۋاتىدۇ. دۇنيا ئەيىبلەيدۇ. تەيۋەننىڭ ئىچكى قىسمىدا كىمدە بىرى بۇنداق چاغدا تىنچلىقنى تەشەببۇس قىلىدىغان بولسا، چوقۇم خەلق تەرىپىدىن تۈكۈرۈپ تاشلىنىدۇ. تەيۋەن قاتناش مىنىستىرلىكى دېڭىز ئوكيان قاتناش ئىدارىسى ئۇقتۇرۇش ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: جۇڭشەن تەتقىقات ئورنى 13-كۈنى، 14-كۈنى، 17-كۈنى، 18-كۈنلىرى جەنۇبىي دېڭىز ساھىللىرىدا مىناميوت ۋە راكېتا سىناق قىلىدۇ. دېمەك، مۇشۇ ئارىلىقتا جۇڭگو ئازادلىق ئارمىيەسى بۇ رايوندا ھەربىي مانېۋىر قىلىۋاتىدۇ. تەيۋەن ھازىر بۇ رايونغا قارىتىپ مىناميوت ۋە راكېتا ئېتىپ سىناق قىلىۋاتىدۇ. دېمەك، ئەھۋال قىلنىڭ ئۈستىدە دېگەن گەپ. ئەگەر بىرەر پاي ئوق ئۇ ياق بۇ ياققا، بىرەر پاي راكېتا بۇ ياققا كېتىپ قالسا، ئىش نېمە؟ چاتاق، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. رېئاكسىيەلەشتى، يەنى مۇناسىۋەتلەر رېئاكسىيەلەشتى. ئامېرىكا قوشما شتاتلىرى ھەربىي ئايروپىلانلىرى ئارقا-ئارقىدىن شاڭخەيگە، گۇاڭدۇڭ ئۆلكىسىگە يېقىنلاپ كەلدى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 14-كۈنى خوڭكوڭ ئىقتىساد گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى: ئامېرىكا بىلەن جۇڭگونىڭ جەنۇبىي دېڭىزدا قارىمۇ-قارشىلىقى كەسكىنلەشتى. ئامېرىكا ھەربىي ئايروپىلانلىرى جەنۇبىي دېڭىزدا ئارقا-ئارقىدىن پەيدا بولدى. ھەتتا رازۋېد ئايروپىلانلىرى جۇڭگونىڭ شاڭخەي شەھىرىگە، گۇاڭدۇڭ ئۆلكىسىگە، چېگراغا يېقىنلاپ كەلدى. بۇ خەۋەرنى يەنە داۋاملاشتۇرۇپ سۆزلىشىم كېرەك ئىدى سىلەرگە، ۋەتەنداشلار. بۇ خەۋەرنىڭ يازما نۇسخىسى بۇ رامكىدىن ئاتلاپ ئىككىنچى بىر رامكىغا چىقىپ كېتىپتۇ. شۇنىڭ بىلەن ئوقۇيالمىدىم. كەچۈرۈڭلار، لېكىن ئاساسلىق مەزمۇنى مۇشۇ. ھازىر جۇڭگو ئۇ يەردە ھەربىي مانېۋىر قىلىۋاتىدۇ. ئامېرىكىنىڭ ھەربىي ئايروپىلانلىرى تەيۋەن بوغۇزى، ھەتتا تۈنۈگۈن دېدۇققۇ، تەيۋەننىڭ ھاۋا بوشلۇقىدا پەيدا بولدى دەپ. بۇ شۇ كۆرۈنۈشنىڭ ئىككىنچى مەنزىرىسى بولسا كېرەك، ۋەتەنداش.